السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ ایاز ہمدانی عرض کرینداں، کل تساں ہک مشہور واقعہ ݙٹھا ہوسی، ڈاکٹر عثمان دے بیٹے کوں ابڈکٹ کر ڳئن کوئی ان نون پرسن یا جو وی ہن۔ پہلے آئن، انہاں دے کوئی گھر دی تلاشی گھدے نے، پورے گھر کوں تتر بتر کیتے نے ڈاکٹر عثمان دی غیر موجودگی دے وچ۔ اس توں بعد اوندے بیٹے کوں چا تے لڳے ڳئن۔ اے ساݙی پوری قوم، ہمدانی قوم واسطے ہک سوالیہ نشان ہے، کیونکہ ݙیکھو ڈاکٹر عثمان کوں اگر ایں ٹائم اساں کلھا چھوڑ ݙیوں، ہک ڈاکٹر عثمان پورے وسیب واسطے کتنا آواز اٹھیندے، بیچارہ ہک محنت کریندا پئے، اپݨے علاقے دی آواز ہے، ہک وسیب دی آواز ہے، لیکن اڄ اوندے بیٹے کوں گم کر ڳئن۔ پہلی ڳالھ تے کہ ساکوں سارے ہمدانی کوں، جتنا وی ہمدانی قوم ہے، انہیں کوں متحد تھی کے سوشل میڈیا تے آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ سارے کوں میں ریکویسٹ کرساں، کل کافی سارے دوستیں ہمت کیتی ہے، سوشل میڈیا تے لائن ہے پوسٹاں، فیس بک تھی ڳئی، واٹس ایپ وغیرہ تے۔ مزید وی ساکوں محنت کرݨ دی ضرورت ہے، لاوݨ دی ضرورت ہے ایں ٹائم، کیونکہ ڈاکٹر عثمان دے بیٹے کوں خواہ مخواہ ہک اوندے گھر دی تلاشی گھدے نے، اوندی غیر موجودگی دے وچ، ظاہر ہے اوندی عزت پامال کیتے نے، جو وی کیتے نے، او چیز کوں اگر سائیڈ تے کر کے ݙیکھوں، ولا وی اوندے بیٹے کوں چا تے گھن ونڄݨ، گم کر ݙیوݨ، اے کوئی طریقہ کائنی۔ تے میں اپݨی قوم نال مخاطب ہاں کہ ساکوں ہک آواز بݨݨی چاہیدی ہے سوشل میڈیا تے۔ اگر خدا نہ خواستہ، خدا نہ خواستہ ساکوں کوئی خاص ریسپانس نہیں ملدا، اس توں بعد ڈاکٹر عثمان نال اساں کندھے نال کندھا ملا تے کھڑسوں۔ اور اگر ڈاکٹر عثمان کوں ساݙی ضرورت پئی، ہمدانی قوم کوں پوری کوں ساتھ ݙیوݨا چاہیدا۔ اگر ول صرف ہمدانی قوم نہیں بلکہ پورا وسیب، ڈیرہ غازی خان، راجن پور، سرائیکی بیلٹ جتنا وی ہے، ڈاکٹر عثمان دی آواز بݨو، اوندے سوشل میڈیا تے اوندا ساتھ ݙیو۔ امید ہے جو اللہ کریسی کوئی نہ کوئی پازیٹیو ریسپانس آسی، اگر نہیں آندا ول وی اساں ڈاکٹر عثمان دی کال واسطے ریڈی رہسوں۔ اگر او ساکوں کوئی ڳالھ کریندے، کوئی سݙیندے، ول اساں دھرنا وی ݙیسوں۔ اساں ایندے واسطے مطلب ہر سٹیپ چیسوں۔ کیوں یار اوندے خواہ مخواہ ہک بیٹے کوں گم کر ݙیوݨ ونڄ کرے، کوئی اوندی ریزن کائنی۔ ہاں، اگر کوئی ریزن ہے، ڈاکٹر عثمان کوں کوئی سرکاری سہولتاں ملدیاں پئن، ڈاکٹر عثمان ہیلی کاپٹر یوز کریندا پئے، انہاں دے فری بجلیاں یوز کریندا پئے، ظاہر کرن سامݨے قوم دے گھن کے آون کہ اے چیز ہی ایندی وجہ ہے، جیندی وجہ کنے اساں اے کم کیتے۔ او بیچارہ سارا ݙینہوار محنت کریندے، وسیب واسطے محنت کریندے، اپݨے علاقے واسطے محنت کریندے، اپݨے واسطے کریندے، ٻالیں دے روزی واسطے کریندے، ولا وی اوندے ٻال کوں چا تے گم کر ݙیوݨ، کوئی ریسپانس نہ ݙیوݨ، کوئی پتہ ہی کائنی او کتھے ہے۔ ایں ٹائم میں اپݨی قوم، خاص کر ہمدانی قوم نال مخاطب ہاں کہ آواز بݨو اوندی، سوشل میڈیا تے پوسٹاں لو، جتنا کجھ تھی سڳدے فی الحال پر امن، پر سکون احتجاج کرݨ دی بجائے، کرݨ دے نال نال اساکوں سوشل میڈیا تے ایکٹیو رہݨا چاہیدا ہے۔ اگر کوئی ریسپانس آندے، اگر کوئی ریسپانس نہیں آندا، ول ڈاکٹر عثمان جیویں ساکوں آکھسی، اساں پوری قوم اوندا ساتھ ݙیسوں۔ اے ویڈیو زیادہ کنے زیادہ شیئر کرو۔ اگر ڈاکٹر عثمان تک میری ویڈیو پہنچدی ہے، سر جی اپݨے آپ کوں کلھا نہ سمجھو، پوری قوم متحد ہے، اساں تہاݙے نال ہیں، شانہ بشانہ کھڑے ہیں۔ باقی سارے علاقے واسطے، سارے وسیب واسطے سوالیہ نشان ہے، سارے محنت کر کے، سارے لوگ ڈاکٹر عثمان دا ساتھ ݙیو، کیونکہ جب تک ساکوں کوئی پازیٹیو ریسپانس نہ ملسی، اساں او تک چپ نہیں ٻہہ سڳدے، کیونکہ اوندا بیٹا بے گناہ کڈنیپ ہے، جتھاں وی ہے، جو وی ہے، اونکوں ریلیز کرن، چھوڑن، جو وی ہے۔ اس توں بعد ویڈیو زیادہ کنے زیادہ شیئر کرے تاکہ پورے وسیب تک پھیلݨی چاہیدی ہے اور پورا وسیب ایندا ریسپانس کرے۔ Thank you so much.